بسم الله الرحمن الرحيم. سعيد بلقياكم مرة أخرى متتبعات ومتتبعي أكاديمية أماروش للرياضيات في الدرس رقم 17 من سلسلة دروس الحساب الذهني باستعمال الصروبان. اليوم سنخصصه للضرب، وبالخصوص ضرب عدد مكون من رقمين في عدد مكون من رقم واحد. ضرب عدد مكون من رقمين في عدد مكون من رقم واحد. تريد أيتها التلميذة سرعة التخيل، تريد دقة الملاحظة، تريد قوة التركيز، تريد الثقة في النفس، تريد السرعة في الفهم والاستيعاب، تريد سرعة التذكر، تريد الطلاقة الحسابية. عليك إذن بالحساب الذهني بصفة عامة وباستعمال الصروبان بصفة خاصة. الحصة رقم 17 إذن سنخصصها لضرب الأعداد المكونة من رقمين في الأعداد 6 7 8 ثم 9. قبل الانطلاق إذن في هذه الحصة، حصة الضرب، لابد من التذكير بتمثيل الأرقام على الصروبان كما هي العادة، لأن تمثيل الأرقام من 0 إلى 9 على الصروبان هو الأساس في استعمال العمليات من خلال الصروبان. إذا كان هذا العمود فارغ تمثل لنا العدد 0 أو الرقم 0. هنا عندنا جوج ديال الأقراص تحت الخط الأخضر، إذا تمثل لي رقم 2. هنا تمثل لي رقم 4. هنا قرص فوق الخط الأخضر وقرص تحت الأخضر أسفل، إذا هذا تمثل لي 5 وهذا 1 هي 6، إذا هنا 6. هنا 5 6 7 هنا 8. هنا 5 6 7 8 9 وهذا تمثل لي 3 وهذا تمثل لي 1 وهذا تمثل لي 5 وهذا تمثل لي 6. إذن هادو هما تمثيل أرقام من 0 إلى 9 على الصروبان أو المعداد الياباني. الضرب في العدد 6. إذن عندنا 10 مضروب في العدد 6 كما هي العادة، نتبع السهم. 6 مضروب في 0 يساوي 0 خانة الوحدات، نتبعوا لا فلاش. 6 مضروب في 1 10، 6 مضروب في 1 10 هي 6 عشرات، نكتب 6 عشرات هنا في العمود الثاني. إذن هذه 6 والجواب سيكون 0 6. إذن 6 في 0 0، 6 في 1 6. إذن 10 مضروب في 6 يساوي 60. 32 multiplié par 6 de la même façon. 6 multiplié par 2 unités égale à 12 unités. Donc on écrit ici 2 et ici 2 unités, une dizaine. On suit la flèche rouge. 6 multiplié par 3 c'est 18. C'est 8 dizaines et une centaine. 8 هي 5 6 7 8 une centaine. واللي résultat هي 2 9 1. Donc 192. 32 multiplié par 6 égale à 192. 54 multiplié par 6, on suit les flèches. Donc 6 multiplié par 4 unités, c'est 24 unités, donc 4 unités de dizaines. 6 multiplié par 5 égale à 30. 30 dizaines, c'est-à-dire 0 dizaines et 3 centaines. Donc le résultat, ici 4, ici 2 et ici 3. Donc 54 multiplié par 6 égale à 324. 72 multiplié par 6. 72 multiplié par 6.
Donc on suit la flèche, 6 multiplié par 2 égale à 12 unités. Donc 2 unités, on écrit 2 unités et une dizaine, هذه 12. 6 multiplié par 7 dizaines، 6 مضروبة في 7 عشرات هي 42 عشرة، بمعنى جوج العشرات و4 ديال المئات. إذا غادي نزيدو جوج هنا و4 هنا، هذه 42 عشرة. والجواب سيكون 2 وحدات 3 عشرات و4 مئات. 72 multiplié par 6 égale à 432. الضرب في العدد 7. 0 9 مضروب في 7. إذا بنفس الطريقة 7 في 9 تساوي 63 كما ترون في الجدول. إذا نكتب 3 في خانة الوحدات و6 في خانة العشرات كما تلاحظون. و7 مضروب في 0 نتبع السهم هو 0، إذا نكتب 0 10، وبالتالي الجواب سيكون 63. إذا نكتب 63. 0 9 مضروب في 7 يساوي 63. 81 مضروب في العدد 7. إذا بنفس الطريقة 7 مضروب في وحدة، إذا 7 وحدات نكتبها هنا 5 6 7 وحدات. السهم الثاني 7 مضروب في 8 عشرات هي 56 عشرة، إذا نكتب 6 في العشرات 5 6 و5 في المئات، هذه 56 عشرة. 56 عشرة هي 506 عشرات. إذا الجواب سيكون 7 6 و5. إذا 81 multiplié par 7 égale à 567. وهكذا بنفس الطريقة. إذن 63 multiplié par 7, 7 multiplié par 3. Ici on a 21, donc une unité, 2 dizaines. La deuxième flèche rouge. 7 multiplié par 6, 42, donc 2 dizaines et 4 centaines. غادي نزيدو جوج هنا و4 هنا. ردوا البال مزيان. Donc on lit maintenant 1 ها هي و 4 dizaines ou 4 centaines. Donc 63 multiplié par 7 égale à 441. 85 multiplié par 7. Donc 7 multiplié par 5 unités c'est 35 unités. Donc 5 à 30, il donne 35 unités. La deuxième flèche. 7 multiplié par 8, 56 dizaines. C'est-à-dire 7 نعاود 7 في 8 10 هاد بحال اللي غنديرو 7 في 80. 7 fois 8 dizaines. Donc 56. Donc 6 dizaines هي ou 5 centaines هي. Donc le résultat, ici 5, ici 9 et ici 5. 85 multiplié par 7 égale à 595. الضرب في العدد 8. 12 مضروب في 8. 8 في العدد 2 16 وحدة. 6 واحد 16 وحدة بمعنى 6 وحدات و1 عشرة. السهم الثاني 8 في 1 10 نكتبها في العمود الثاني. إذن 8 5 6 7 8 والجواب سيكون 6 9. إذن 12 مضروب في 8 يساوي 96. 43 مضروب في العدد 8 نتبع السهم. 8 مضروب في 3 هي 24. إذا 24 وحدة 24. السهم الثاني تيقول لنا 8 مضروب في 4 32 10 نعاود 32 ديزين. إذا 2 ديزين et 4 centaines. ها 2 و ها 3. Donc le résultat c'est 4 4 3. 4 unités, 4 dizaines et 3 centaines. « 56 multiplié par 8. » Donc la première flèche nous demande 8 multiplié par 6. La table nous dit 48. Donc 48 unités. 8 unités il y a ou 4 dizaines ديروها في العمود الثاني.
La deuxième flèche nous demande 8 multiplié par 5. Ici 40. Donc 40 dizaines. 8 multiplié par 5 dizaines. C'est 40 dizaines. Donc 0 dizaines, 4 centaines. Le résultat donc, ici on a 8, on l'écrit ici. Ici on a 4, on l'écrit ici. Et ici on a 4, on l'écrit ici. Donc 56 multiplié par 8 égale à 448. 8 الوحدات 4 عشرات 400. 87 مضروب في العدد 8. السهم الأول يقول لنا 8 مضروب في 7 56. إذا نكتب 56 بكل سهولة. ها 6 5. السهم الثاني 8 في 8 64. هذه 64 10. إذا نبدأ من العمود الثاني. إذا 4 ها 60 بكل سهولة. الجواب إذا هنا 6 وحدات، هنا 9 عشرات، وهنا 6 مئات. إذا 87 مضروبة في 8 تساوي 696. 6 وحدات كما نرى في معداد، 9 عشرات و6 مئات. الضرب في العدد 9. الضرب في العدد 9. 91 multiplié par 9. De la même façon, 9 fois 1 c'est 9, comme vous regardez ici. 9 multiplié par 3 c'est 81. Donc la première flèche nous demande 9 multiplié par 1. On écrit 9 unités. 9 deuxième flèche 9 multiplié par 9 81. نعاود مرة أخرى 81 ديزان بمعنى 81 واحد ديزان و8 سنتين. واحد ها 8. إذا غادي نكتبو هنا 9 وهنا 1 وهنا 8. والجواب غيكون 91 مضروب في 9 يساوي 819. 82 مضروبة في 9. إذا نتبعو هاد لافلاش. 9 في 2 18. 9 multiplié par 2 égale 18. Donc 8 unités 5 6 7 8 et une dizaine. ها هي 18. Deuxième flèche 9 multiplié par 8 72. Donc 72 dizaines هي 2 dizaines. تنبداو من هنا. و 70 dizaines هي 7 centaines. 7 مئات. 5 6 7. Donc le résultat c'est ici on a 8, ici on a 3 et ici on a 7. Donc 82 multiplié par 9 égale à 738. « 53 multiplié par 9, donc de la même façon, 9 multiplié par 3 unités, c'est 27 unités, c'est-à-dire 7 unités, 5, 6, 7 et 2 dizaines. Deuxième flèche, 9 multiplié par 5, 45, c'est 45 dizaines, 45 عشرة, c'est-à-dire 5 dizaines et 4 هي centaines. Donc le résultat, c'est 7 unités, 7 dizaines, 4 centaines. Donc 53 multiplié par 9 égale à 477. 55 multiplié par 9 égale. De la même façon, on suit la flèche. 9 في 5 45 هي 45 بمعنى 45 وحدة. 5 وحدات 4 عشرات هي 45. نتبعوا لا فليش الثانية. 9 في 5 45. إذا غادي نديرو 5 دابا 45 10 45 ديزان. إذا 5 عشرات هنا و4 مئات هنا. Et on lit. هنا 5, donc on l'écrit ici 5. Ici 5, 6, 7, 8, 9. On écrit ici 9. Ici 1, 2, 3, 4. Et on écrit ici 4. Donc 55 multiplié par 9 égale à 495. وهكذا نكون قد انتهينا من هذه الحصة. شكرا على انتباهكم وإلى لقاء آخر إن شاء الله تعالى، والسلام عليكم ورحمة الله وبركاته.